نڀاڳو هوندو الائي نه هوندو گهر. معنيٰ گهمڻ جو پڪ آهي نه؟ ها پڪ پڪ بس. سڀني کي چيو اٿئي ڇوڪرن کي؟ سڀني کي چيو سڄي سنگت تيار آ. اڄ آچر به آهي يار مان کي ڀؤ به ٿئي ٿو. هي چنڊو مان وارو جاء وارو ڪرائي وارو به آچر تي ايندو ئي ايندو آ. تڪڙ تڪڙ ۾ هڪڙو شيمپو وٺي آ منهنجي لاء. تڙ بس مان ائين مٿو ڌوئان تڙ به نه ڪندم. هن باغ اچي ويندو آهي اهو ڪڏهن ڪڏهن بس اچ ته پوء هليا ٿا هلون سنگت وارن ڏي بس پوء هلندو اچ گهمنداسين بابا ضرور وٺي آ جلدي آ جلدي آ جلدي وٺي آ هن باغ اچي رهيو وري جاء وارو. اڙي وري ڇو موٽي وئين؟ مري وئين يار اڄ. مري ويم. وري چنڊو آيو ٿي ڪرائي وارو. نه بابا. ها نه. اڙي ڪا باهه لڳي مان کي ڀؤ هيو سائين ڪاٿي هيڏي در کان چڙهيو آ در کان چڙهيو آ هتي بيٺو آ. نه بابا بس پوء توهان وڃو با بس اڄ گهمڻ نه ٿيو اڄ. نه بس هاڻي ڪن ڏي ته ٽن ٽل ڪيون هڪڙي. ها ها نڪرڻ جي. نڪرڻ جي. ها يار ٻڌاء يار ها توکي ڪرڻو ٿي ويو. نه نه هاڻي اوڙي سنگت ويٺي آ سڄي انتظار ۾ يار گهمڻ جي لاء ايترو ته ڪنداسين هاڻي ڇا ڪيون ۽ ٻيو ڇڏندو به نه ڇڏيندو به نه تون ويندين هي چڙهي ايندو هتي خبر آ ته هتي ٻار ٻچو آهي ڪونه سڌو اچي هتي ويهي رهندو مٿو ڌرڻو هڻي اڄ اڄ مڙندو به نه پئسن کان مان پڪو پڪو ڏنو ماس ٽائيم بس هاڻي ڪر ٽل بي نه مان ڏسان نه هتي ٻارن جو سامان آهي منهنجو گهر جو ڪجهه مان کڻي اچان اها شيء بس ٺيڪ آ ٺيڪ آ هي وٺ هي وٺ. ڇا کڻي آيو؟ اڙي هي پنهنجي ٻارن جي لاء وڏو هتي رکيو هو سامان اڳي رهجي ويو پري ڪمري ۾ اهو ڪم ڏئي ويو نه وقت ۾ پارائي جلدي ڪر نه چلو چڙهي نه اچي مٿي ڪيئن پائبو هاڻي يار هي. الائي يار مان کي به خبر ناهي پائبو ڪيئن آهي. ائين ڪر نه هي هي چولو آهي نه ٺهيل آهي نه چولو ٺهيل آهي نه زيفاڻو ها هي هيئن آهي نه پايون نه نڀاڳو گهمڻو ته آهي نه يار مڙئي. هي مان توکي اڳي ئي چوان پيو نه، مون کي ان کان ڀؤ ٿئي پيو پنهنجو ايندو ئي ايندو هي آچر تي ايندو ئي ايندو آ. بس پائي وٺ برقعو ته هاڻي پائي وٺ. بس هاڻي بيٺو ڏاڪڻ ۾ آ. ها ڏاڪڻ ۾ ئي بيٺو آ. صفا مٿي ته نه چڙهي آيو آ. بس تون هاڻي هل. پي ادا ٺاهڻ ته ڏي نه هاڻي صحيح آ. صحيح آ. ويهه ويهه ٻاهر ويهه ڊرو ويهه ڊرو ويهه جلدي ڪر پرا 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 اچي نه وڃي نه ڀاڳو. هاڻي ڳالهه ٻڌ، هلون نه؟ پوء تون چئجانسين، چئو مان پاڻ ٻارن سوڌو هتي آيو هوم، مان شبير هتي ڪونهي، اسان پاڻ موٽيا ٿا وڃون. ٺيڪ آ. يار صفا ڇوڪري ٿو لڳين. آصف جي نه آ؟ چنڊ آ، بيهه، ڏس صحيح آ؟ صحيح آ بس گڊ. صفا؟ ها. بيهه شبا پايان. هل اڳ ۾ ٿي، اڳ ۾ ٿي، اڳ ۾ ٿي. هلي هلي هلي. بيهه ته ري، بيهه ته. ڏسان ته سهي. ها بيٺو آ بيٺو آ ماڻهو الائي ڪاڏي ڪاڏي ٿو وڃي خير ته آهي ڀا. يار شبير هتي آ نه. شبير ته نه هيو هتي اسان پاڻ ٻار وٺي آيو آهيان مان. نه آهي گهر ۾. مهمان هو اسان نه نه گهر ۾ نه آهي. جڏهن اچ نڀاڳ نٿو ملي يار هلو توهان وڃو. اي ڀلا پنهنجي مائي کي ڇٻا پارايا ٿي. بابا منهنجي گهر واري آ تنهنجو ڪهڙو ڪم آهي جيڪو پايو. نه نه اها توهان ڀلو وڃ مان ڏسانس ٿو مٿي ادا. وڏي ڳالهه آ جيڪو عجيب فيشن ٿي ويو آ زيفن کي ڇٻا پيا مرداڻو چنڊو اهو ملي ئي نٿو. ويو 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 مٿي ويو. هلي آ بس هلي آ. بيهو نه هيڏي ڪيئن اچان وري ٻاهر وري گهٽي ۾ ماڻهو ڏسندا وري مان اتي مرد ماڻهو وري اتي ڪيئن وري مان گهمندم چريا ماڻهو مٿي چڙهي ويو مٿي چڙهي ويو. بس لاهه بلڪل لاهه. هي اٽڪل واهه جو گدل نه ته نه ڏسندو آهيان اهو پر دوست به ڪاڙجي وڃن ها ته نه آيا. بس ٽل ڪئي هئي ني هاڻي نڪرڻ ئي ڪر. يار چڱو جو هي ڪئي ته اڄ گهمڻ ومڻ ڪونه اٿو يار اڄ سڄو ڏينهن هتي بس هاڻي هي ڪاڙي هي هن اڇلي ڇڏيو. ها مٿي اڇلي ڇڏيو بس. هل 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 نڪري دوستن کي به خوشخبري گهڻو گهمنداسين اڄ ڏاڍو گهمنداسين بنگلي تي ويٺو هجي سڄو ڏينهن. انجواء ڪنداسين لهي آ. جائي به گهر ۾ ته ڪوئي ڪانه اٿس. ڪاڪو صحيح چئي پيو اهو ويچارو پاڻ مائي وٺي آيو هو اسان سان ئي نٿو ملي تنهن ويچاري سان ڪارو مليو هوندو ويچارو هروڀرو ٻارن زيفا ماڻهو کي ٿالهو ڏيندو مان به اڄ ويهي ٿو رهانس گهر آخر ته شام تائين موٽندو ڪاڏي ويندو اڄ ڪرايو وٺانس ئي وٺانس جنهن مهل اچ ته نه جنهن مهل اچ ته نه بس هتي ٿو ويهي رهان اڄ مر اچي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.